اسان جي هن ريلي ۾ منهنجا ننڍڙا ۽ ننڍڙيون هن ريلي ۾ پهتا آهن. پهتو آهي اسان کين ڀليڪار چئون ٿا. شهزاد چانڊيو. پوء آخر اتان جو سين. آصف چانڊيو جي اڳواڻي ۾ بخش علي گورچاڻي، غلام مصطفيٰ چانڊيو، عابد علي. هڪڙو اعلان ڪيو آهي شارٽ وٺي ڇڏڻ ڪمينو هڪڙو اعلان ڪيو شارٽ وٺي ڇڏڻ ڪمينو ڏکيو آهي ٿورو وري اڳتي هلنداسين پوء. جسقم آريسر، جسقم آريسر اڳواڻ زاهد ميراڻي جي اڳواڻي ۾ قافلو پهتو آهي، اسان کين دل جي گهراين سان ڀليڪار ڪيون ٿا. سنڌي به اسان جي هن ريلي ۾ پهتو آهي، اسان کين ڀليڪار ڪيون ٿا. پهتو آهي کيس دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. نوابشاهه پريس ڪلب کان ڀاء وحيد کوسو پهتو آهي کيس دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن. پرويز جويو پنهنجي دوستن سميت پهتو آهي کيس دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. جسقم پهتا آهن کيس دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريلي ۾ آيل سڀني محبوبن کي دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. تنهنجو ديش منهنجو ديش تنهنجو رهبر ديشي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. سعود لاکو ۽ اسان جي ريلي ۾ شريڪ ٿيا آهن اسان دل جي ڪريان ٿا ڀليڪار ڪيون ٿا ۽ شاهزيب ڀٽي به اسان جي هن اڄوڪي قومي ريلي ۾ شريڪ ٿيو آهي اسان کين ڀليڪار چئون ٿا. ۽ محترم الاهي بخش جمالي پوتائن کي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. نوابشاهه جي سڀني يونٽن مان آيل سڀني دوستن کي ڀليڪار چئون ٿا. جيئي سنڌ قومي محاذ ڄام صاحب کان آيل سڀني محبوبن کي دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. جيئي سنڌ قومي محاذ دولتپور. گهراين سان ڀليڪار چئون ٿا. جيئي سنڌ قومي محاذ شهيد منظور چنا مان آيل سڀني محبوبن کي دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريليء ۾ جيئي سنڌ قومي محاذ جو اڳواڻ موري کان آيل محترم شاهنواز ڀٽيء کي به دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. جسقم يونٽ 60 ميل مان محترم. اسان جي هن ريليء ۾ محترم راجا سهتو دوستن. اسان جي هن ريليء ۾ اسان جو جاکوڙي جساء جو اڳواڻ محترم سيد. جسقم يونٽ سنڌو نگر مان سائين خير محمد سيال، صدام حسين جي اڳواڻيء ۾ هتي قافلو پهتو آهي، کيس دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا. سائين جي ايم سيد. تنهنجو ديش منهنجو ديش. شهيد هدايت لال لوهار جي خون سان، شهيد هدايت لال لوهار جي خون سان ماڻهو مارڻ، هي ماڻهو مارڻ، هي ماڻهو مارڻ، هي سنڌي مارڻ، هي سنڌي. اهو مسواڙي آ. الله جهڙو سڌو سهارو. جي عطا گيران سان ڀليڪار چئون ٿا. جسقم يونٽ دولتپور جو قافلو محترم سڪندر انڙ، نذير ڏاهري جي اڳواڻي ۾ پهتو آهي، کيس دل جي عطا گيران سان ڀليڪار چئون ٿا. محترم محمد رفيق راڄپر پٽيزن کان هتي پهتا آهن، کيس دل جي عطا گيران سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن اڄوڪي هن ريليء ۾ شهيد هدايت الله لوهار جي نياڻي اسان جي ڀيڻ ادي سورٺ لوهار پهتي آهي، کيس دل جي عطا گيران سان ڀليڪار چئون ٿا. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت. سچو ديشي سوره ديشي. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. دوست واريو ڀرپور جواب ڏيو شهيد هدايت الله لوهار جي قاتلن کي رياستي غنڊا گردي رياستي دهشت گردي جاري آهي جاري رهندي. شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي. رياستي غنڊا گردي رياستي دهشت گردي هي ماڻهو مارڻ مارڻ هي سنڌي مارڻ هي سنڌي مارڻ جيئي سنڌ جا ڪارڪن مارڻ جيئي سنڌ جا ڪارڪن مارڻ جيئي سنڌ جا اڳواڻ مارڻ. جاري آهي جاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. جيسين رات انڌاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. تنهنجو ديش منهنجو ديش. سنڌو ديش سنڌو ديش. تنهنجو ديش منهنجو ديش. سنڌو ديش سنڌو ديش. سنڌ گهري ٿي. آزادي. سنڌ گهري ٿي. آزادي. سنڌ گهري ٿي. آزادي. سچو ديشي پڪو ديشي. تنهنجو ديش تنهنجو رهبر منهنجو رهبر نعري سيد نعري سين نعري سيد نعري سين وي وان وي وان وي وان رياستي دهشت گردي رياستي دهشت گردي. لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي وي وان وي وان وي وان وي وان رياستي دهشت گردي رياستي غنڊا گردي رياستي دهشت گردي. اسڪي تصويرين لي اسڪي لي. والنٽيئر دوست محترم الطاف رستماڻي صاحب پنهنجي ٽيم سميت هي پينا فليڪس ڪڍي گاڏي مان اڳيان دوستن کي ڏي هن پاسي باقي پلي ڪارڊ تان ڏيجو برابر صحيح. جيڪي به دوست موٽر سائيڪلن تي آيا آهن. مهرباني ڪري اهي سائيڊ تي دڪانن وٽ بيهاري هلن ته سڀ دوست پنڌ هلنداسين. بس ٻه چار دوست ذميوار اڳيان موٽر سائيڪل تي جهنڊن تي هوندا جيڪي رستو ڪليئر ڪرائيندا. باقي جيڪي موٽر سائيڪلون آهن اهي ڪٿي تي سائيڊ تي پنهنجو لاڪ ڪري بيهاري پوء هلندا. ڊائري پنهنجي فرزند ججن سميت پهتو آهي کيس دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چئون ٿا. منهنجون ننڍڙيون سنڌو آزادي ۽ ننڍڙي سورٺ منهنجي پوتي آهي کيس دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چوان ٿو ۽ ادا ساگر نور سولنگيء جي ننڍڙي. او قاتل بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو او قاتل جاڳيا آهيون جاڳيا. اسان جي هن ريليء ۾. اڳيان پنهنجي قومي اڳواڻن کي جڳهه ڏئي خوبصورت ٿي ويندي. سڀني دوستن کي گذارش ٿي ڪجي جيڪي دوست اڳيان ۽ پاسي ٿيا ريلي بينا فليڪس جي پٺيان اچو. سڀني سڀ جيڪي موٽر سائيڪلون اهي سائيڊ تي بيٺيون آهن صرف ٻه چار اڳيان ٻيون سڀ اڳتي ٿين. بابا اها جيڪا آهي گاڏي اڳتي ٿي ٿورو. جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي وي وانٽ وي وانٽ. رياستي دهشت گردي رياستي غنڊا گردي رياستي غنڊا گردي تنهنجو ديش منهنجو ديش رهبر. اسان اڄوڪي هن ريلي ۾ شهيد هدايت الله لوهار جو فرزند سنگهار لوهار به آيو آهي، اسان کين دل جي اتاهون ڳڻڻ سان ڀليڪار ڪيون ٿا ۽ اڄوڪي هن ريلي ۾ جسقم آريسر جو مرڪزي اڳواڻ ڀاء عبدالفتاح چنا اسان وٽ پڳو آهي، اسان کين دل جي گهراين سان ڀليڪار ڪيون ٿا. براء مهرباني سڀ دوست جيڪي پاسن سان بيٺا آهيو پويان پينافليڪس جي هليا وڃو ٿورا ڇڊا ڇڊا ٿي هلنداسين ته تمام وڏي تعداد ۾ قومي ڪارڪن هتي موجود آهن تمام سهڻي نموني سان ۽ ڊسيپلين سان پنهنجي ريلي ڏاڍي منظم نموني سان ۽ سٺي ڏسڻ ۾ ايندي اڄوڪي هيء ريلي پنهنجي سڄي دنيا ڏسندي سڄي دنيا ڏسندي ته جيئي سنڌ قومي محاذ جا ڪارڪن پرامن ڪارڪن آهن هي جيڪا رياستي عتاب هي دهشتگردي ٿئي ٿي اها اسان کي قطعي منظور ناهي. رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سچو ديشي زور هي ديشي، We want, we want, we want, we want، جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. پينا فليڪس جي اڳيان الطاف هي جيڪي دوست منهنجا والنٽيئر بيٺا آهن انهن الطاف ۽ عرفان کان سواء والنٽيئر به پينا فليڪس جي اڳيان نه اچن جيڪي دوست ڀرين ٿا پاسي مان به ڀرين مهرباني ڪري ۽ پينا فليڪس جي پويان وڃو سڀ دوست جهنڊا مٿي ڪيو پلي ڪارڊ مٿي ڪيو ۽ پينا فليڪس جي پويان هليا وڃو. پوئتي ڇڏيو سي پر کي پوئتي ڇڏيو جيڪي ذميدار ان ڳالهه کي سمجهن ٿا انهن کي پوئتي ڇڏيو جيڪي ذميدار دوست آهن سمجهن. جيڪي والنٽيئر دوست ٻه چار اڳيان ٻيا دوست سڄي ريلي جي وچ ۾ هوندا وچ ۾ نموني سان ترتيب ڏياريندا سڀ والنٽيئر دوست چيف والنٽيئر محترم الطاف رستماڻي آهي ۽ ان سان سڀ دوست صلاح سڀ دوست رابطي ۾ هجن. ۽ هي پاسي وارو روڊ کولرائي ڇڏيو هڪڙو روڊ کولرائي ڇڏيو. پيروڪار سنڌ وطن جي عاشق سائين استاد هدايت لوهار کي گولين جو بڪ بڻايو ويو، شهيد بشير خان قريشي، شهيد مقصود خان قريشي، شهيد سلمان ٻڌيو، شهيد هدايت الله لوهار سميت سمورن. سنڌ جي قومي شهيد جو ڏوهه اهو آهي ته هو پنهنجي وطن سنڌ جي عشق وطن سنڌ سان عشق ڪن ٿا. ان پاداش ۾ استاد هدايت الله لوهار کي قتل ڪيو ويو. رياست پاران ان قتل جا پيرا لڪائڻ جي سازش ڪئي پئي وڃي. جسقم نوابشاهه پاران شهيد استاد هدايت الله لوهار جي قاتلن جي گرفتاري لاء اڄوڪو هي مارچ ڪيو پيو وڃي ۽ اسين اهو مطالبو کڻي نڪتا آهيون ته نه صرف شهيد هدايت الله لوهار جا قاتل گرفتار ڪيو پر سنڌي ماڻهن جو قتل عام به بند ڪيو ۽ آئنده عمل لاء اسان سنڌي ماڻهن جو ڪنهن به طرح سان ڪنهن به طرح سان اوهان جي هراسمينٽ ۾ اچڻ لاء جيڪو آهي سو نه آهيون. توهان متان سمجهو شهيد هدايت الله لوهار کي قتل ڪري بشير خان کي زهر ڏئي قتل ڪري اسان سنڌ پنهنجي قبضي ۾ ڪري وٺنداسين ائين قطعي به ناهي اسين مرڻ ڄاڻون ٿا پر وطن ڏات نه کڻنداسين هي سنڌ اسان جو تاريخي وطن آهي ۽ اسين هن تان قربان ٿيڻ لاء سڀ جا سڀ. ڀاء علي رضا هلون. ابا استاد والنٽيئر دوست سڀن کي پينا فليڪس جي پويان ڪن تون ريلي هلي. ڪاڏياري جي اڳيان دوست کي چئو آهستي آهستي هلو بابا سڀ دوست ڇٽا ڇٽا ٿي هلو بابا سڀ دوست پينا فليڪس جي پٺيان ۽ ڇٽا ڇٽا ٿي هلو دوست هلو استاد گاڏي هلا بابا استاد هلو سلو سلو هلجان استاد. سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي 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 سڀ دوست جيڪي اڳيان پوئتي ٿيندا وڃن. سڀ دوست پوئتي ٿيندا وڃن ۽ ڇٽا ڇٽا ٿي هلو. سڀني دوستن کي گذارش آهي ته ٿورا ڇٽا ڇٽا ٿي هلو. هڪ ٻئي جي مٿان نه دوست ڇٽا ڇٽا ٿي هلو. هي رياستي دهشتگردي هٿ مٿي کڻي چئو رياستي دهشتگردي رياستي غنڊا گردي We want We want We want جاري آهي جاري رهندي. هٿ مٿي کڻي اڄوڪو هي اسان جو پرامن احتجاج سڄي دنيا ڏسندي، سنڌي ماڻهن جو قتل عام، سنڌي قومي قومپرست اڳواڻن جو قتل عام، قومپرست اڳواڻن جو قتل عام. هي سمورا دوست پينافليڪس جي پويان ٿيو سواء الطاف. اسان جي هن ريليء تي ڀاء مصطفيٰ پنهور گلن جي ورکا ڪري رهيو آهي، کيس دل جي اتهاء گهرائين سان ڀليڪار چئون ٿا. ڀاء مصطفيٰ پنهور. جبار سڀ پوئتي هلو پوئتي هلو سڀن کي پوئتي ڪيو توهان به پوئتي هلو سواء الطاف ۽ عرفان جي ٻيو ڪير به اڳيان نه هجي وقار دوستن کي پوئتي ڪيو سجاد توهان به پوئتي ٿيو توهان به پوئتي ٿيو. شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي ماڻهو مارڻ هي ماڻهو مارڻ هي سنڌي مارڻ جيئي سنڌ جا اڳواڻ مارڻ جيئي سنڌ جا ڪارڪن مارڻ رياستي غنڊا گردي رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، رياستي دهشتگردي جاري آهي جاري رهندي، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، اسان جي اڳواڻن جو ڏوهه صرف اهو آهي جو پنهنجي وطن جي آزادي ٿا گهرن ۽ اسان اهو نعرو اڄ هتي هن هجوم ۾ اڄ هن هزارين ماڻهن جي وچ ۾ انهن ئي وطن دشمنن کي ٻڌائينداسين ته سنڌ گهري ٿي، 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 تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي. رياستي دهشتگردي، هي ماڻهو مارڻ، هي ماڻهو مارڻ، هي ماڻهو کنڀڻ، هي ماڻهو کنڀڻ، هي ماڻهو مارڻ، تنهنجو ديش. نعري جو جواب ڏيو، هٿ مٿي ڪري جهنڊا مٿي ڪيو، پلي ڪارڊ مٿي ڪيو، هٿ مٿي ڪري جواب ڏيو، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سنڌ گهري ٿي شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سچو ديشي پڪو ديشي، سچو ديشي سورهيه ديشي. خان منهنجو خان، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، سائين هدايت الله لوهار جي قاتلن. خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. We want, we want, هٿ مٿي کڻي وي وانٽ، پنهنجا قومي وي وانٽ، وي وانٽ، جاري آهي جاري رهندي، جاري آهي جاري رهندي. سنڌ جي شعور سان ويساهه گاتيون، سنڌ جي شعور سان ويساهه گاتيون، سنڌ جي شعور سان ويساهه گاتيون. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. عرفان عرفان هي پاسو بند ڪرايو، هي پاسو بند ڪرايو. شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان. ڀائو خيال بابا، ڀائو صاحب تنگار آرن خيال. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، نعري سيد نعري سيد، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان. جسقم ضلعي جا اڳواڻ محترم بادل بروهي، سڪندر انڙ ۽ پويان دوستن کي گذارش آهي اڳيان اچو بابا. شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. اسان جي هن ريلي تي محترم راحيل سومرو، اسان جي هن ريلي تي محترم راحيل سومرو، گل حسن ڦڳوار ۽ ٻيا دوست گلن جي ورکا ڪري رهيا آهن، کي دل جي عطا گهرائي سان ڀليڪار چئون ٿا. محترم راحيل سومرو ۽ گل حسن سنڌيء کي گلن جي ورکا ڪرڻ تي ڀليڪار چئون ٿا. هلندا اچو دوست. مهربانيون ڀائو. ڀائو راحيل مهربانيون. گل حسن سائين لک لائق. وڏا. سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي ووئي وان، ووئي وان، ووئي وان، رياستي دهشت گردي، رياستي غنڊا گردي، هيء دهشت گردي، هيء غنڊا گردي، هي ماڻهو مارڻ، هي قومپرست مارڻ. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر. ڀائو وقار، وقار چانڊيو. تنهنجو ديش منهنجو ديش، سچو ديشي سورهيه ديشي. سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان. اڳيان. اڳيان جيئي سنڌ قومي محاذ جو ميڊيا سيل آهي، اتي سڀ ڊسيپلين سان بيهنداسين، اتي قومي ترانو ٿيندو، پوء باضابطا طور اڳتي ريلي رواني ٿيندي. سڀني دوستن کي جيئن منظم ۽ ڊسيپلين سان اچو پيا، ائين ئي اچو. هيء هزارن جي تعداد ۾ قومي ڪارڪن اڄ اسان جي ريلي سڄي دنيا ڏسندي هوندي، گڏيل قومن جا ادارا اهي سڀ ڏسندا هوندا ته هن ملڪ جي اندر ناانصافي انڌير نگري آهي، ان جي خلاف هي اسان جا قومپرست اڳواڻ شهيد ڪيا پيا وڃن، جن جو هتي داد نه فرياد ٿئي ٿو. انهن جو ڏوهه صرف اهو آهي ته هو پنهنجي سنڌ وطن سان عشق ڪن ٿا ۽ سنڌي ماڻهن جي ڳالهه ڪن ٿا. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. دوست ٿورا ڇٽا ڇٽا ٿي هلو. دوستن کي گذارش آ هڪ ٻئي جي مٿان پيهه نه ڪيو. هي پنهنجي ريلي آهي، جيترو منظم نموني سان هلنداسين اوترو ڊسيپلين ايتري سهڻي ڏسڻ ۾ ايندي. هزارن جي تعداد ۾ هي قومي ڪارڪن اڄ نوابشاهه ۾ صدا بلند ڪن پيا ته سائين هدايت لوهار جي قاتلن کي، سائين هدايت لوهار جي قاتلن کي. جسقم اڳواڻ سيد ناصر حسين شاهه، استاد يوسف ملاح، سني ملاح، سني جمالي، پيارو رند ۽ ٻيا دوست اسان جي آيل مهمانن کي شهيد جي نياڻي اسان جي ڀيڻ ادي سورٺ، ادي سهڻي ۽ ٻين اڳواڻن کي اجرڪ پارائي رهيا آهن اسان کين جيڪو آهي سو ڀليڪار ڪيون ٿا. اسان جي هن قومي قافلي ۾ وزير ڪلهوڙو پڳو آهي اسان کين ڀليڪار ڪيون ٿا. سڀئي دوست هتي پنهنجي جڳهه تي بيهو هتي قومي ترانو ٿيندو. وقار گاڏي واري کي بيهار وقار. جي ڌرتي توتي منهنجي ماتا جيجل توتي پنهنجو سيس نمايان ماء مٽي ماتي لايان مان مٽي ماتي لايان مان ڪينجهر کان ڪارونجهر تائين ڪينجهر کان ڪارونجهر تائين توکي چشمن چاهيان الله توکي چشمن چاهيان ماء مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان جي جيو جيجل جي جيو جيجل جي جيو جيجل جي جيو جيجل توکان ڪيئن لوايان. الله توکان ڪيئن لوايان مان وو مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان سارا سڏ پڙاڏا تنهنجا سارا سڏ پڙاڏا تنهنجا وائيء ۾ ورنايان الله وائيء ۾ ورنايان مان وو مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان گيت به مون وٽ تنهنجا ماتا گيت به مون وٽ تنهنجا ماتا بيت به تنهنجا ڀانيان الله بيت به تنهنجا ڀانيان مان وو مٽي ماٿي لايان مان مٽي ماتي لايان مان ڪالهه سن مان مهڪ اٿي جا ڪالهه سن مان مهڪ اٿي جا نگر نگر ڦهلايان الله نگر نگر ڦهلايان مان وو مٽي ماتي لايان مان مٽي ماتي لايان مان. ڏٿ به پنهنجو ڏيهه به پنهنجو، ڏٿ به پنهنجو ڏيهه به پنهنجو، مارو شال ملهايان الله مارو شال ملهايان ماوو مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان تنهنجيء مٽيء منجهه ملان جي تنهنجي. تنهنجيء مٽيء منجهه ملان جي آئون امرتا پايان الله ڀاڳ ڀليرا ڀايان ماء مٽي ماتي لايان مان مٽي ماتي لايان مان سنڌو ديش جي ڌرتي توتي منهنجي ماتا هجي جل توتي پنهنجو سيس نمايان ماء مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان. تنهنجو ديش منهنجو ديش تنهنجو ديش منهنجو ديش. سمورا دوست هاڻي پينافليڪس جي پويان وڃو جيڪي به دوست اڳيان آهن سمورا دوست پوئتي وڃو الطاف ۽ عرفان ٻيا والنٽيئر دوست به دوستن کي پينافليڪس جي پويان ڪيو گاڏي وارا بريڪ کڻ استاد. اسان جي هن قومي ريلي ۾ جسقم آريسر جي مرڪزي اڳواڻ سائين جمن لاکو، ادي الله بچائي پڳان اسان کين ڀليڪار ڪيون ٿا. تنهنجو ديش منهنجو ديش. نعرن جو ڀرپور آواز ڏيو، نعرن جو ڀرپور جواب ڏيو، هٿ مٿي ڪري، جهنڊا مٿي ڪري، پلي ڪارڊ مٿي ڪري. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر. ڀاء الطاف هي جيڪي توهان جي پويان دوست آهن تن کي پوئتي ڪيو. هي پري روڊ تي جيڪي وڃن ٿا انهن کي جهليو قيوم پوئتي، آصف پوئتي ٿيو، آصف پوئتي ٿيو. هي عرفان او عرفان هي جيڪو ڀري ٿو ڀائو کي پوئتي ڪري ريلي ۾ ڪري ڀائو منهنجا توهان به پوئتي ٿيو توهان سينيئر دوست اڳتي ٿا اچو علي پوئتي پوئتي ريلي ۾ هلو پوئتي پناس جي پويان شاباس سيف او سيف تون به پوئتي هل دوستن کي پوئتي ڪر. تنهنجو ديش منهنجو ديش. اسان جي هن جيڪو آ سو ريلي جي مٿان ۽ اسان جي ادڙين کي اجرڪ پائڻ داري دوست جسقم جو سينيئر ڪارڪن امداد ڀٽي ۽ شهيد ڀٽو جو دوست نوشاد ماهر ڪري رهيا آهن اسان کين ڀليڪار چئون ٿا. جاويد ماهر، فيصل سنڌي به اسان جي هن ادڙي جي مٿان گل نڇاور ڪيا آهن اسان جي اڳواڻن جي مٿان اسان کين ڀليڪار ڪيون ٿا. سڀني دوستن جي مهرباني لک قرب نوشاد ماهر، امداد ڀٽي، جاويد ماهر، فيصل سنڌي، ماجد سنڌي سڀني دوستن جي مهرباني. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، شهيد هدايت الله لوهار جي خون سان، هٿ مٿي ڪري، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، آواز نٿو اچي اڃا به، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي. سڀني دوستن کي گذارش آ ته قومي پرچم ۽ هينڊ بل اهي جيڪي آهن پلي ڪارڊ سڀ مٿي ڪيو سڀ پلي ڪارڊ مٿي ڪيو. اسان جي هن ريليء ۾ اسان جا پيارا ڀائٽيا ڀاء شاهزين ننڍڙي آزادي پهتا آهن کيس دل جي اتاهه گهراين سان ڀليڪار چئون ٿا. رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، We want, We want, We want, جاري آهي جاري رهندي، جاري آهي جاري رهندي، جاري آهي جاري رهندي، سائين هدايت الله لوهار جي قاتلن کي، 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 تنهنجو ديش منهنجو ديش. يو بينڪ جو ادا ادا اي جي سنڌي هن ريلي ۾ پهتا آهن کيس دل جي عطا گرائن سان ڀليڪار چوندا. يو بينڪ کان ادا اي جي سنڌي پهتا آهن کيس دل جي عطا گرائن سان ڀليڪار چوندا. دوستو نظم و ضبط سان حاضر. هلندا هلو بابا هلندا هلو مهر ڪير آ. اسان جي هن ريلي تي ڀاء اي ڊي ٻگهيو ۽ سندس دوست گل نڇاور ڪري رهيا آهن کيس دل جي عطا گهرائن سان ڀليڪار چئون ٿا. ڀاء اي ڊي ٻگهيو ساٿين سميت اسان جي قومي ريلي تي گلن جي ورکا ڪري رهيا آهن کيس دل جي عطا گهرائن سان ڀليڪار چئون ٿا. ادا اي ڊي ٻگهيو گلن جي ورکا ڪري رهيو آهي اسان جي ريلي تي اسان کيس دل جي عطا گهرائن سان ڀليڪار چئون ٿا. سڀ دوست ٿورو جيڪي اڳتي پوئتي وڃن اڳيان ٻه ٽي چار موٽر سائيڪلون رستو ڪليئر ڪرائينديون هلن. نادر ريلي جي پويان وڃ ادڙين سان گڏ اڳواڻن سان گڏ ٿي پويان پنڻ جي پويان وڃ ڪهڙو آ هي اسان جي هن ريلي ۾ دوست جيڪي گل نڇاور ڪري رهيا آهن اسان کين ٿورائتا آهيون. هي دوست جيڪي پينا فليڪس جي اڳيان ٿا هلن اهي دوست پوئتي وڃن. هي جيڪي موبائل دوست ڀري رهيا آهن مهرباني ڪري پاسي کان بيهي ڀريو اڳيان نه اچو. هي توهان ٿورو پوئتي وڃو دوست پوئتي وڃو پينا فليڪس جي پويان وڃو. اسان جي هن ريلي جي مٿان ۽ اسان جي اڳواڻ جي هٿن جي مٿان گل دوست گل نثار ڪري رهيا آهن فدا حسين وسطڙو، محسن نهري، ممتاز چانڊيو اسان کي هن سندن جا ٿورائتا آهيون ۽ وڏي مهرباني لک قرب ڀليڪار. تنهنجو ديش منهنجو ديش تنهنجو رهبر منهنجو رهبر شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي تنهنجو ديش منهنجو ديش تنهنجو رهبر منهنجو رهبر سچو ديشي پڪو ديشي تنهنجو خان منهنجو خان سنڌ گهري ٿي سنڌ گهري ٿي. جسقم اڳواڻ طفيل سومرو، سيد علي شاهه ۽ ٻيا دوست، ڪامريڊ بابلو سنڌي ۽ ٻيا دوست اسان جي ريلي ۽ اندرين جي مٿان گل نڇاور ڪري رهيا آهن، اسان کين ڀليڪار چئون ٿا ۽ دل جي عطائون گهرائن سان وڏي مهرباني، لک قرب، محبتون سيد علي شاهه، بابلو سنڌي، طفيل سنڌي ۽ ٻيا دوست. رياستي غنڊا گردي رياستي غنڊا گردي رياستي غنڊا گردي ماڻهو مارڻ هي ماڻهو مارڻ هي سنڌي مارڻ هي سنڌي مارڻ قومپرست اڳواڻ مارڻ قومي ڪارڪن مارڻ قومي ڪارڪن کنڀڻ، قومي ڪارڪن کنڀڻ، رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي. سائين هدايت الله لوهار جي قاتلن. هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان We want we want we want جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان پيار محبت سان بابا ڀٽي دوست پوئتي بابا دوستن جو چوڻ وٺبو شهيد هدايت الله لوهار جي خون سان. دوست اڳيان رستو ڪليئر ڪلائيندي ٻه چار اڳيان هجن بس ٻه چار اڳيان ايڪو سائونڊ واري گاڏي اڳيان ٻه دوست هجن جيڪي رستو ڪليئر ڪرائيندا آهن جيڪي پريان گاڏيون اچن ٿيون انهن کي سائيڊ تي بيهاريندا آهن. سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان سنڌي قومپرست اڳواڻن جي خون سان قومپرست اڳواڻن جي خون سان جاري آهي جاري رهندي. دوست جيڪي اڳيان هليا ويا آهن براء مهرباني پوئتي اچو چار پنج اڳيان هجن پيا پوئتي چار پنج دوست ٻيا اٺ ڏهه دوست واپس ٿين الطاف دوستن کي پوئتي ڪن سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي قاتلن کي جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. We want we want we want جاري آهي جاري رهندي. شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي تنهنجو ديش منهنجو ديش تنهنجو رهبر منهنجو رهبر سچو ديشي سوره ديشي سچو ديشي سوره ديشي. محترم ڪامريڊ اياز ملاح، فقير اياز ملاح اسان جي هن قومي اڳواڻن ۽ اسان جي ڀينرن مٿان گل نڇاور ڪري رهيا آهن. اسان کين دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا ۽ سندن جا لک ٿورا قرب. اوهان سڀني دوستن جو اهو فرض آهي ته پنهنجي شهيدن ۽ شهيدن جي فيملي جي وارثي ۽ مالڪي ڪيو. اوهان سڀني دوستن مٿان سمورن سنڌ جي باشعور غيور ماڻهن مٿان اهو فرض ٿو عائد ٿئي. اختر ڏهري، نويد لاشاري، اسد عالماڻي اسان جي ريلي مٿان گل نڇاور ڪري رهيا آهن، اسان کين ڀليڪار چئون ٿا. تنهنجو ديش منهنجو ديش. ٿورا پوئتي پوئتي ٿيو دوست ڦٽا ٿيو هڪ ٻئي جي مٿان نه چڙهو ٿورا پوئتي پوئتي ٿيو. هي جيڪي دوست فٽ پاٿ تي چڙهي آهن هيٺ ريلي ۾ لهي اچن ۽ دوست اڳتي اچندا پوئتي وڃن. ڊاڪٽر ممتاز تصور ڦل صاحب اسان جي ريلي مٿان گل نڇاور ڪري آيا آهن ۽ اسان جي ريلي ۾ شامل ٿيا آهن. اسان کين دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا ۽ سندن جا لک ٿورا قرب. هي دوست جيڪي ريلي جي اڳيان نڪري ويا آهن اهي مهرباني ڪري پوئتي اچن. پوئتي اچو. سڀ پوئتي اچو هيڏانهن پوئتي اچو. هيٺان دوست ڪو به نعرو نه هڻي، نعرو صرف هتان لڳندو، اوهان کي صرف جواب ڏيڻو آهي، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، تنهنجو رهبر منهنجو رهبر. سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي قاتلن کي رياستي غنڊا گردي. عبدالرحمان ڏهري صاحب اسان جي ڀينرن کي اجرڪ پارايا آهن ۽. علي سراج ۽ ٻيا دوست اسان کين ڀليڪار چئون ٿا، سندن جا لک ٿورا ۽ قرب. ستار هسپاني جي به وڏي مهرباني، لک قرب. امام بخش ڀٽي ۽ سندن دوست. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي، هي ماڻهو مارڻ، سنڌي مارڻ، سنڌي مارڻ. سنڌي مارڻ، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر. هي جيڪي دوست بنا فليڪس اڳيان آهن براء مهرباني ڪري پوئتي هليا وڃو. نالا کڻڻ ڀرڻ صحيح نٿو لڳي دوست پوئتي هليا وڃو. ڊسيپلين جو خيال ڪيو. اسان جو سينيئر دساز جو ساٿي ڀاء زوئيب شيخ اسان جي ڀينرن مٿان ڀينرن کي اجرڪ پارائي رهيو آهي شهيد جي فيملي کي ۽ آيل اڳواڻن کي اسان کين ڀليڪار چئون ٿا ۽ سدن جي لک قرب محبتون مهرباني. استاد گاڏي بيهار گاڏي بيهار استاد وقار وقار چانڊيو. اسان جي هن ريلي تي جيئي سنڌ اسٽوڊنٽ فيڊريشن جو اڳواڻ ڀاء زوئيب شيخ اسان جي ادين کي اجرڪ جا تحفا پيش ڪيا، اسان کيس دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چئون ٿا. سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، آواز ڪڍو، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي. اسان جي هن ريلي تي محترم زاهد خاصخيلي، محترم گل محترم اسماعيل عمراڻي ۽ ٻيا دوست گل نڇاور ڪري رهيا آهن، کيس دل جي عطا گهرائين سان ڀليڪار چئون ٿا. محترم زاهد خاصخيلي ۽ محترم اسماعيل صاحب جا وڏا وڏ مهرباني. هلندا هلو. هي رياستي دهشت گردي، هي رياستي غنڊا گردي، هي رياستي دهشت گردي، اسين ڇا گهرون ٿا، اسين ڇا گهرون ٿا، We want, we want, we want. اسان جي هن ريليء تي عزيز لغاري محترم طارق زرداري صاحب گل نڇاور ڪري رهيا آهن، کيس دل جي عطا گهرائين سان ڀليڪار چئون ٿا. وڏا وڙ محبوبن جا. هلندا هلو بابا دوست هلندا هلو. دوست پينا فليڪس جي اڳيان گهٽ پوئتي ريليء جي پوئتي ۽ ڇٽا ڇٽا ٿي هلو هڪ ٻئي جي مٿان پيهه نه. هي پنهنجي ريلي آهي. اڄ هيء پنهنجي سڄي دنيا ريلي ڏسندي ته جيئي سنڌ قومي محاذ. پر سنڌ جا ماڻهو پرامن نموني سان پنهنجو احتجاج رڪارڊ ڪري رهيا آهن هن ڏاڍ، هن ظلم ۽ هن جبر خلاف. رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، رياستي دهشتگردي. اسان جي هن ريلي تي شهيد ڀٽو جا اڳواڻ ادا وسيم ڀٽو، وسيم ڀٽي ۽ ٻيا دوست گل نڇاور ڪري رهيا آهن ۽ کيس دل جي گهرن عطا گهرن سان ڀليڪار چئون ٿا. هلندا هلو مهربانيون لک لائق بابا هلندا هلو دوست مونکي. هي دوست جي گاڏي جي اڳيان هليا ويا آهن مهرباني ڪري پوئتي اچن راشد منگي دوستن کي پوئتي ڪرايو يار جيڪي توهان کان اڳيان پيا وڃن سڀن کي پينا فليڪس جي پويان وٺي اچو سڀن کي شاهد جمالي يا دوستن کي پوئتي وٺي اچو. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، جساف اڳواڻ آڪاش سومرو ۽ سندس ساٿي راشد سومرو اسان جي هن اڳواڻن ۽ اسان جي ادڙين مٿان گل نڇاور ڪيا آهن، اسان کين ڀليڪار چئون ٿا ۽ سندن جا لک قرب مهرباني، آڪاش سومرو، راشد سومرو. تنهنجو ديش منهنجو ديش. منهنجو رهبر، منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي. اسان جي هن ريلي تي محبت خاصخيلي، عمران خاصخيلي ۽ نديم ڀٽي گل نڇاور ڪري رهيا آهن، کيس دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چئون ٿا. تنهنجو رهبر منهنجو رهبر وو ئي وان وو ئي وان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان جسٽس فار تنهنجو ديش منهنجو ديش. اسان جي هن ريلي تي محترم عمران عباسي صاحب گل نڇاور ڪري رهيا آهن کيس دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چئون ٿا. محترم عمران عباسي صاحب وڏا وڏا لک لائق قرب. سائين هدايت الله لوهار جي قاتلن کي سائين هدايت الله لوهار جي قاتلن کي سائين هدايت الله لوهار جي قاتلن کي سائين هدايت الله لوهار جي خون سان. سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان ووئي وان ووئي وان ووئي وان جاري آهي جاري رهندي جاري آهي جاري رهندي جاري آهي جاري رهندي تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، نعري سيد نعري حسين، نعري سيد نعري حسين، رياستي دهشت گردي، رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي، رياستي غنڊا گردي. اسان جي هن ريلي تي محترم عنايت الله شيخ عزيز ميڊيڪل اسٽور وارا سندن ساٿين سميت گل نڇاور ڪري رهيا آهن کيس دل جي عطا گران سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريلي تي محترم زاهد سومرو صاحب پنهنجي دوستن سميت ريلي تي گل نڇاور ڪري رهيو آهي کيس دل جي عطا گران سان ڀليڪار چئون ٿا. سڀني دوستن جا وڏا وڏا لک لائق. سڀني دوستن کي گذارش آهي ته ٿورو ڇٽا ڇٽا ٿي هلو. سڀني دوستن جا وڏا وڙ وڏا وڙ محبتون. عزيز ميڊيڪل اسٽور ۽ ڀاء زاهد سومرو پاران گل نڇاور ڪيا پيا وڃن کيس دل جي عطا گيران سان ڀليڪار چئون ٿا. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان. گل نڇاور ڪندڙ محبوبن کان صدقي وڃون سڀني دوستن جون محبتون وڏا وڙ لک لائق تنهنجو ديش منهنجو ديش تنهنجو رهبر منهنجو رهبر سيف مستوئي پنهنجي قومي ساٿين قومي اڳواڻن اسان جي ڀينرن مٿان گل نڇاور ڪري رهيو آهي کيس دل جي عطا گيرن سان ڀليڪار چئون ٿا. سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي جاري آهي جاري رهندي جاري آهي جاري رهندي جيسين رات انداري رهندي. جيسين رات انداري رهندي. ووئي وان، ووئي وان، ووئي وان، جاري آهي جاري رهندي، جاري آهي جاري رهندي. جي قومي جهنڊا ۽ پلي ڪارڊ مٿي ڪيو بابا قومي جهنڊا ۽ پلي ڪارڊ مٿي سائين هدايت الله لوهار جي خون سان سائين هدايت الله لوهار جي خون سان اسان جي هن ريلي تي محترم آصف ڀٽي ۽ سندس ڀائر گل نڇاور ڪري رهيا آهن کيس دل جي اتاهه گهراين سان ڀليڪار چئون ٿا سڀني دوستن جا وڏا وڙ محبتون. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، تنهنجو رهبر منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي جاري آهي جاري رهندي، جيسين رات جاري رهندي. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، تنهنجو رهبر منهنجو رهبر. قومپرست ڪارڪن کنڀڻ، هي شاگرد کنڀڻ، هي شاگرد کنڀڻ، نوجوان کنڀڻ، نوجوان مارڻ، سنڌي سياسي ڪارڪن مارڻ، سنڌي سياسي ڪارڪن مارڻ، جي ايس جا ڪارڪن مارڻ جاري آهي جاري رهندي. اسان جي هن قومي ريلي جي مٿان اسان جي اڳواڻن مٿان زوهيب انصاري گل نڇاور ڪيا آهن ۽ سندن ساٿي اسان دل جي عطا و ڪرام سان ڀليڪار چئون ٿا ۽ سندن جون محبتون لک قرب. زوهيب انصاري. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر. تنهنجو خان منهنجو خان، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي، رياستي غنڊا گردي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي جيڪي دوست اسان جي اڳواڻن مٿان گل نڇاور ڪري رهيا آهن سڀني دوستن جي مهرباني. اسان جي هن ريلي تي ڀاء اڪمل آرائين صاحب دوستن سميت اسان جي هن اڳواڻن ادين کي اجرڪ جا تحفا پيش ڪيا ۽ گل نڇاور ڪيا آهن کي دل جي اتاهه گهراين سان ڀليڪار چئون ٿا. ادا اڪمل آرائين ۽ سنگت سميت دوستن اسان جي ڀينرن ۽ اسان جي اڳواڻن تي اجرڪ جا تحفا پيش ڪيا اسان کي دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا وڏا وڏيون محبتون وڏا وڙ لک احسان. سائين هدايت الله لوهار جي خون سان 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 شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي جاري آهي جاري رهندي جاري آهي جاري رهندي. اسان جي هن ريلي تي جيئي سنڌ قومي محاذ جو محبوب اڳواڻ محترم زبير سومرو پنهنجي ساٿين سميت وقار سومرو گلن جون پتيون نڇاور ڪري رهيا آهن کيس دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريلي تي اسان جي ادڙين کي اجرڪن جا تحفا پيش ڪندي اسان کيس دوستن کي دل جي عطا گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريلي ۾ محترم علي خاصخيلي اسان جي نياڻين کي اجرڪ جا تحفا پيش ڪيا کيس دل جي عطا گهران سان ڀليڪار چئون ٿا. سڀني دوستن محبوبن جا وڏا وڙ لک لائق. سائين هدايت الله لوهار جي خون سان. سائين هدايت الله لوهار جي خون سان. سائين هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. اسان جي اڄوڪي ريلي جيئي سنڌ قومي محاذ پاران جنهن جي اڳواڻي جيئي سنڌ قومي محاذ جا بهادر اڳواڻ سائين سرفراز ميمڻ، علي رضا خاصخيلي، سجاڳي فورم جو ادا سارنگ، ادي سسي، ادي سورٺ لوهار، ادي سهڻي جويو، جسقم آريسر جي عبدالفتاح چنا صاحب ۽ قومي ڪارڪنن ۽ اڳواڻن اڳواڻن ۽ قومي ڪارڪنن جي اڳواڻيء ۾ هي ريلي نڪري آهي، کين سڀني آيل محبوب هي مٿان فليٽن تان اسان جون ڀيڻون، اسان جون نياڻيون اسان جي ريليء مٿان گل نڇاور ڪري رهيون آهن. اسين توهان کي دل جي اتاهه گهرائين سان ڀليڪار چئون ٿا. وڏا وڙ محبتون. سائين هدايت الله لوهار جي خون سان. سائين هدايت الله لوهار جي خون سان. سائين هدايت الله لوهار جي خون سان. شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي هي ماڻهو مارڻ هي ماڻهو مارڻ سنڌين جو قتل عام سنڌي سياسي اڳواڻن جو قتل عام رياستي دهشتگردي رياستي غنڊا گردي. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، سچو ديشي پڪو ديشي. شهيد هدايت الله لوهار جي خون سان، استاد هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي، رياستي غنڊا گردي. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر. سائين هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت لوهار جي قاتلن کي، شهيد هدايت لوهار جي قاتلن کي. رياستي دهشتگردي، رياستي غنڊا گردي، هي ماڻهو مارڻ، هي سنڌي مارڻ، هي قومپرست اڳواڻ مارڻ. نعري سيد نعري سين، نعري سيد نعري سين، جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. جاري آهي جاري رهندي. ووئي وان ووئي وان. پنهنجي رت ۾ ريٽو جهنڊو پنهنجي رت ۾ ريٽو جهنڊو اڀ تائين جي اڀ تائين ايندو اڀ تائين جهوليندو ساٿي اهڙو ڏينهن به ايندو ساٿي اهڙو ڏينهن به ايندو ساٿي. پنهنجا جهنڊا سڀ بلند ڪيو بابا جهنڊا بلند بينر مٿي. اسان جي هن ريلي تي هاري ڪميٽي اڳواڻ محترم ذوالفقار رستماڻي صاحب، سائين منظور منگي، سائين دوستن سميت گل نڇاور ڪري رهيا آهن کيس دل. دوستن محبوبن جا وڏا وڙ. جاري آهي جاري رهندي، جاري آهي جاري رهندي. هي دور اياز گذرڻو آ، هي دور اياز گذرڻو آ ۽ پنهنجو وارو ورڻو آ. هي دور اياز گذرڻو آ ۽ پنهنجو وارو ورڻو آ. ڪو ٻارڻ نيٺ ته ٻرڻو آ، امڪان هزارين مان نه رڳو سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي خون سان، سائين هدايت الله لوهار جي قاتلن کي، سائين هدايت الله لوهار جي قاتلن کي. سڀني محبوب جي ڪئين ايڏا پنڌ ڪريا آهن، سڀني تان صدقي وڃو، سڀني محبوبن جا وڏا وڙ. اسان جي هن ريليء تي سائين مهتاب شاهه ۽ سندس ننڍڙي ۽ ننڍڙو هادي گل نڇاور ڪري رهيا آهن، کين دل جي اٿاهه گهراين سان ڀليڪار چئون ٿا. اسان جي هن ريليء تي جي ايس سنڌ اسٽوڊنٽ فيڊريشن جو اڳواڻ. شاهه صاحب، سائين مهتاب شاهه ۽ سندس ننڍڙي ۽ سندس ننڍڙو هادي مصطفيٰ گل نڇاور ڪري رهيا آهن، کيس دل جي اٿاهه گهراين سان ڀليڪار چئون ٿا. محبتون سائين، لک لائق. دوست پوئتي ٿي وڃو بابا سڀ دوست ادا اعجاز ۽ عرفان سان رابطو عرفان وارن سان ڪوآپريٽ ڪيو سڀني دوستن کي گذارش آهي اسان جي هن ريلي ۾ اسان جو انتهائي سينئر قابل احترام سائين مختيار چارڻ صاحب هن ريلي ۾ ناڪي کان وٺي شريڪ آهن کيس دل جي عطا گهرائن سان ڀليڪار چئون ٿا. تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، تنهنجو رهبر منهنجو رهبر. اسان جي هن ريليء تي اسان جا هي دوست گل نڇاور ڪري رهيا آهن، کين دل جي اتاهه گهراين سان ڀليڪار چئون ٿا. محترم روشن ملاح صاحب. شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي خون سان شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي شهيد هدايت الله لوهار جي قاتلن کي رياستي غنڊا گردي، رياستي دهشت گردي، هي ماڻهو مارڻ، هي ماڻهو مارڻ، تنهنجو ديش منهنجو ديش، تنهنجو رهبر منهنجو رهبر، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، سنڌ گهري ٿي، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي خون سان، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، شهيد هدايت الله لوهار جي قاتلن کي، جاري آهي جاري رهندي. سمورا دوست پنهنجا فليڪس جي پويان والنٽيئر دوست پنهنجون ذميداريون نڀائين هيڏ ڪي دوست پنهنجا فليڪس جي اڳيان پيا اچن انهن کي پوئتي ڪن الطاف عرفان ۽ ٻيا والنٽيئر سمورا دوست پنهنجا فليڪس جي پويان وڃو پنهنجي اڳواڻن جي پويان بيهو نظم و ضبط جو مظاهرو ڪيو ڊسيپلين جو مظاهرو ڪيو يار سياسي ماڻهو آهيو سياسي ڪارڪن آهيو گهٽ ۾ گهٽ ڊسيپلين جو ته خيال روشن ملاح اسان جي اڳواڻن کي اسان جي ڀينرن کي ۽ جيڪو آهي سو گلن جا هار پارائي رهيو آهي اسان کين دل جي عطا وغيره سان ڀليڪار چئون ٿا ۽ سندن جي مهرباني لک قرب. ٻڌايو ته روڊ تي ويهي رهو، جيڪڏهن احتجاج ڪرڻ آيا آهيو ته روڊ تي ويهي رهو. سمورا دوست پينا فليڪس جي پويان پنهنجي اڳواڻن ادڙين جي پويان ويهي رهو. محسن محسن وچڙا ويهار دوستن کي بيٺاري پاڻ به ويهه ٻين کي به ويهاري گڏ بيٺا اٿئي اگر احتجاج ڪرڻ آيو آهين ته. ڀائو ساحل گورچاڻي کي به گذارش آ ويهي رهو. دوستن کي ويهاريو جيڪي توهان جي ڀر ۾ بيٺا آهن دوستن کي ويهاريو. رياست جيئن هتان جا ادارا سمجهن ٿا ته هر ماڻهو ٻهاري آهي ته جيئن ڪنسيشن يا حڪيمتون ۽ ٻيا جيڪي به انهن ملڪ دشمن ايجنٽ يا انهن کي گرفتاريون ڪري ۽ انهن کي پنهنجي ڪورٽن ۾ رکيو آهي ته اهو اسين چاهيون ٿا ته ڌرتي گهڻي آهي هن جو احساس ڪيو وڃي ڪوئي به ماڻهو ايڏو به ٻهاري ڇو نه آهي پر هتان جو آئين ۽ قانون اهو انهن کي اجازت نٿو ڏئي ته توهان بنا جواز عدالتن کان حڪم قتل ڪيو ۽ انهن کي سرعام ڪيو اسين چاهيون ٿا ته قاتل جيڪي آهن انهن کي ڪورٽ ۾ گرفتار ڪري انهن کي سزا ڏني وڃي اهي ڪهڙي به اداري سان تعلق رکندا هجن ۽ ڪنهن به آفيسر سان ملاقات ڪندي هجن. اڄ هيء ريلي جي سنڌ قومي محاذ جي پاران شهيد هدايت الله ان جي قتل جي خلاف ان جي قاتلن کي گرفتار ڪرڻ جي لاء. حارث حارث. والنٽيئر صاحب وائليشن ٿو ڪري.